جان دے تھلے۔ بھائی، انہاں دے نال نہ بدھو۔ ایک اتھے لڑی بدھو نا، لڑی بدھ کے تے اس دے نال بدھی جاؤ۔ ایک لڑی سٹو نا اتھے۔ پھر جس طرح جوس رکھیا نا تے، گل سن۔ 400 تے۔ اے عثمان صاحب، بڑی آسانی نال بچن نہیں ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، موجود ہاں اس لے رٹھوا ہریام برج بیس آلی سائیڈ پر۔ جس طرح کہ تساں ماڑا لاسٹ ولاگ تکیا سی نا، اس نے چ میں تساں دسیا سی کہ میرپور سائیڈ پر اجے ورکنگ جیڑی ہے نا، او کنٹینیو نہیں ہوئی۔ چوتھا سیگمنٹ جیڑا او سٹارٹ نہیں ہویا اور نہ ہی گینٹری اجے اگلے سیگمنٹ چ لے کے گئے، کیونکہ کیبلاں نی سٹریسنگ بھی رہنی ہے اور کنکریٹ نا رزلٹ جیڑا نا اجے او بھی رہنا ہے۔ تاں لیکن اسلام گڑھ سائیڈ پر جناب کم جیڑا بڑا تیزی نال چلی رہیا ہے اور اج اس سائیڈ پر جیڑی سائیڈ وال ہے نا، اس نی کنکریٹ ہوئی رہی ہے۔ تے میں تساں کی ہن لے کے جلساں انشاءاللہ اتھوں اسلام گڑھ سائیڈ پر اور تساں کی جناب ٹاپ آلی سائیڈ پر سارا ویو تکاساں کہ جناب کس طرح کنکریٹ ورک ہوئی رہیا ہے۔ تے باقی ہے کہ انشاءاللہ ملاقات ہونی ہے تساں نال، ہن انشاءاللہ رستے نے ویو بھی تساں تکاساں۔ تے انتظار کری رہے ہیں جناب بوٹ نا، جیسے ہی بوٹ اچھنی ہے تے بہنے آں تے جناب چلنے آں اسلام گڑھ سائیڈ۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ اچ۔ جی ویورز، بوٹ آئی گئی ہے اور جائی رہیا جناب سپیڈ بوٹ اچ۔ نیرا بھی پینے لاوے، اللہ کرے کہ ٹیمے نال جیڑا پہنچی جاں تاکہ تساں کی ویو جیڑا نا او سائیڈ نا تکائی لواں۔ ہن جناب بوٹ جیڑی ہے نا او سٹارٹ ہونے آلی ہے۔ ویسے تساں رستے نے جیڑے نا او سارے ویو تکنے ن، کیونکہ بوٹ نی جیڑی آواز ہے نا او بہت زیادہ ہونی ہے شور۔ تے ہوئی سکنا کہ تساں کی ماڑی آواز جیڑی ہے نا صحیح نہ اچھنی ہوئے، لیکن پھر بھی جیڑا نا تساں کی ویو بھی تکاساں۔ تے ملاقات ہونی ہے جناب ہن اگے رستے چ۔ جی جناب، سب ویو تکن لگے او رٹھوا ہریام برج نا، اور اج بہت دیہاڑیاں بعد جائی رہے ہاں اسلام گڑھ سائیڈ پر، کیونکہ بوٹ جیڑی ہے نا او بہت گھٹ ملنی ہے اور بائی روڈ جانا پینا ہے۔ اور اج جناب اس سائیڈ پر تساں دسنے آں کہ چوتھا سیگمنٹ ہے جیڑا، اس نی سائیڈ وال نی کنکریٹ جیڑی ہے او کنٹینیو ہے۔ تے جلی کے انشاءاللہ تساں کی اتھا نا سارا ویو تکاساں اور رستے نے ویو جناب تساں تکاساں۔ اور سب تو جیڑا نا سپیشل جیڑا اس سائیڈ پر نا جیڑا نا ایک بیسٹ سین جیڑا نا او یہ ہوسی کہ تساں کی دوواں سائیڈاں نے جیڑے نا باہرلی سائیڈ پر جیڑا نا سارا کمپلیٹ ویو تساں کی نظر آسی۔ میرپور سائیڈ پر تساں تکسو کہ باہرلی سائیڈ پر کیا جی لک ہے، اور اسلام گڑھ سائیڈ پر بھی۔ اور اسلام گڑھ سائیڈ پر جس طرح کہ تساں کی پتہ ہے کہ چوتھا سیگمنٹ ہے، اور چوتھے سیگمنٹ نا باہر نا ویو جیڑا نا او تساں کی بڑا زبردست لگسی۔ ہن تساں ویو تکن لگے ہوئے ہو میرپور سائیڈ نی، باہرلی سائیڈ اپر تساں تکو کیا جا ویو ہے۔ اور اس سائیڈ پر جڑا ہے او تیسرے سیگمنٹ چ اس لے انٹری، اور دو سیگمنٹ جڑے نے او مکمل ہوئے ہوئے نے۔ تساں تکن لگے ہو، تساں کی صاف نظر آئی رہیا ہے کہ جڑا 40 میٹر نا جڑا بڑا بیم بنتا سی نا، اس نی باہر والی سائیڈ پر شٹرنگ ہے۔ اور جڑے دو سیگمنٹ بنتے نا، او تکن لگے ہو باہروں بالکل جناب صاف ہن، اور تیسرے سیگمنٹ جس لے انٹری ہے میرپور والی سائیڈ پر۔ یہ بڑا خوبصورت جا ویو تکن لگے ہو تساں بیس والی سائیڈ اپروں۔ تکو ہاں کتنا زبردست ویو لگی رہیا اس لے میرپور سائیڈ نا۔ اور ہن اگے جلی کے تساں کی دسنے آں جناب اسلام گڑھ سائیڈ۔ جی ویورز، تاں ہن تساں تکن لگے ہو سپیشلی ویو جناب، تکو کہ چوتھے سیگمنٹ وچ انٹری پہنچی گئی ہے اور ترے جڑے سٹیپ ہیں اس کی بالکل واضح نظر اچھنے ہوسن۔ اور چوتھا سیگمنٹ ہے، اور جس طرح کہ تساں کی میں سپیشل ولاگ جڑا سی ماڑا، اس نے تساں کی میں اس دی شیپ دسی سی کہ کس طرح جناب بنسی، اور ٹاپ اپروں جڑا بالکل لیول جائی رہیا ہے، اور بیس والی سائیڈ اپر تکو اسی ہن آہستہ آہستہ چان لگے ہوئے۔ اور اچھو ہن ملاقات ہونی ہے تساں نال ٹاپ والی سائیڈ پر۔ جی جناب، رٹھوعہ ہریام برج اسلام گڑھ سائیڈ پر تساں کی میں ویلکم آخنا واں۔ اور تساں تکن لگے ہو ٹاپ والی سائیڈ نا ویو، اور سامنے تساں کی سورج بھی نظر آئی رہیا ہے، بالکل جناب شام پینے لی ہے۔ اور ادھر جناب تساں کی سنگل فلیگ نظر آئی رہیا نا، یہ جڑا سنگل فلیگ ہے تساں کی پتہ نا کہ یہ اسلام گڑھ سائیڈ پر ہے۔ اور سامنے تساں کی کنکریٹ مکسچر بھی نظر آئی رہیا ہے، اور کنکریٹ جڑی ہے نا سائیڈ وال نی سٹارٹ ہے۔ اچھا ہن جلنے آں اینڈ پر، تساں کی دسنے آں کنکریٹ پروسیس۔ جی ویورز، تکن لگے ہوسو کہ کنکریٹ جڑی ہے وہ سٹارٹ ہے، اور کنکریٹ پمپ نے تھرو جناب کنکریٹ ایریا سائیڈ وال نی۔ اور جس طرح کہ تساں کی پتہ ہے کہ میرپور سائیڈ پر تیسرے سیگمنٹ کی انٹری ہے، اور اجے تک جڑا تساں کی جس طرح میں اپنے لاسٹ ولاگ وچ دسیا سی کہ اس سائیڈ پر اجے جڑا نا وہ رزلٹ جڑا وہ نہیں آیا کنکریٹ نا، اور اس وجہ تو اجے ادھر کیبل سٹریسنگ بھی رہی گئی ہے اجے، اور اس تو بعد جناب گینٹری جڑا نا وہ نیکسٹ سیگمنٹ ہی جاسی۔ لیکن اسلام گڑھ سائیڈ پر تساں تکن لگے ہو کہ چوتھا سیگمنٹ جڑا ہے اس نی سائیڈ وال پر جناب کنکریٹ ہوئی رہی ہے، اور جناب نیکسٹ ہن جناب اس نا جڑا ٹاپ ہے نا وہ بھی بنی جاسی، اور اس طرح جناب اس سائیڈ پر چار جڑے سیگمنٹ ہیں نا وہ مکمل ہوئی جاسن۔ چھت تساں تکن لگے ہوئے بالکل جناب اگے اینڈ پر لئی گئے نے، اور اج راتی جڑا نا اس سائیڈ پر جڑا چھت نا سریا نا وہ بننا سٹارٹ کر چھوڑسن، اور ہوئی سکتا ہے کہ کل جڑی ہے وہ ٹاپ نی کنکریٹ جڑی ہے وہ بھی فائنل ہوئی جاوے۔ باقی جڑا نا کیونکہ پتہ تساں کی پائپ وغیرہ جڑا نا اسی لانے جڑا تھوڑا ٹائم لگنا ہے، اور پائپ شائپ فٹ کرسن، اور اس تو بعد جناب ہوئی سکنا کہ کل لیٹ نائٹ یا پرسوں تے ہر حالت وچ جناب نا کنکریٹ ہوئی جاسی ٹاپ نی۔ اور میرپور سائیڈ پر پورا چانس ہے کہ کل جڑا نا کیبل سٹریسنگ ہوئی جاسی فرسٹ ٹائم، اور اس تو بعد جناب اس طرف ہی جناب گینٹری جڑا نا چوتھے سیگمنٹ ہی لے کے جاسن۔ ویسے تو ساڑا ایک سیگمنٹ نا صرف فرق رہنا سی، لیکن ہے کہ اس دفعہ جڑا نا کوئی فرق لگنا زیادہ ہی رہی گیا ہے۔ جس وقت لگیا ویو بڑا خوبصورت جا، اور اندھیرا جڑا نا او ہن پئی گیا ہے۔ واپسی جڑا نا ساڑا سفر جڑا وا بالکل ہن اندھیرے چ ہی ہوسی، اللہ خیر کرے۔ میرپور سائیڈ نی جڑی اپڈیٹ ہے، او تساں کی میں دتی سی، اور میرپور سائیڈ پر میں جس لے گیا نا، تاں تساں کی دسیا سی کہ اس سائیڈ پر جڑا نا، او نیکسٹ سیگمنٹ وچ کم جڑا او سٹارٹ نہیں سی ہویا۔ تے اسلام گڑھ سائیڈ پر جڑا کم کنٹینیو سی، اور اج جناب تساں تکن لگے ہوئے ہو سپیشل ویو جناب اسلام گڑھ سائیڈ نا۔ رٹھوعہ ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہیا کہ چوتھا سیگمنٹ جڑا ہے اسلام گڑھ سائیڈ پر، اس نی سائیڈ وال نی کنکریٹ جڑی ہے او کنٹینیو ہے، اور انشاءاللہ کل جڑا ہے نا میرپور سائیڈ پر بھی انشاءاللہ گینٹری جڑا ہے او چوتھے سیگمنٹ وچ لگی جاسی۔ ویورز، ایک چیز تساں نوٹ کری رہے ہو کہ ایک سائیڈ پر جڑا کنکریٹ پروسیس کنٹینیو ہے اور نال ہی جڑا ہے او سریے نا کم جڑا نا او بھی سٹارٹ ہویا ہوا ہے۔ سامنے والی سائیڈ پر تکو ہاں، یعنی کہ کم نی تیزی نا تساں اتھوں اندازہ لائی سکنے ہو کہ سریا نا کم جیڑا سائیڈاں سے نا، اس نے اپر سریا جناب کنٹینیو ہے۔ اور پائپ جیڑے آ تکن لگے ہو، جیڑا مڈل وچ جیڑی جگہ ہے، اس سائیڈ جیڑی ہے نا مکمل ہوئی گیا کنکریٹ، اور اس سائیڈ پر جیڑا نا ٹرمپٹ پلیٹاں لانے نا کم جیڑا او وی سٹارٹ ہوئی گیا ہے۔ اچھا، ہن تھوڑی دیر بعد تساں کی دوبارہ ویو کرانے آں، تھوڑا چاہ شاہ پینے تھا جلنے آں، تاں مڑی کے فیر اچھنا واں میں۔ جی ویورز، نماز جیڑا ہے او پڑھی ہے اور چاہ شاہ پیتی ہے۔ تے ہن تساں کی اگین جیڑا نا لے کے جائی رہیا واں بالکل اینڈ پر۔ پائپ جیڑے نا تکن لگے سو کتنے زیادہ پے ہوئے نے۔ باقی جناب کنکریٹ جیڑی ہے نا او بالکل فائنل ہوئی گیا، کیونکہ ہن کنکریٹ مکسچر جیڑا نا او لا گیا ہوا ہے اور ہن بالکل اینڈ پر جلنے آں۔ تے تکنے آں کہ سریے نا کم جیڑا وا کتنا کہ ہویا وا سپیڈ وچ۔ ویسے میکی تے لگنا یہی ہے کہ صبح فرسٹ ٹائم جیڑا نا اس نی ٹاپ نی جیڑی کنکریٹ ہے نا، او وی فائنل ہوئی جاسی۔ اے تکنے پے کنکریٹ پلانٹ جیڑا وا، بلکہ سوری، کنکریٹ پمپ، ماڑے کولوں نا اکثر مکس ہوئی جانا ہونا کنکریٹ پمپ یا کنکریٹ پلانٹ۔ تے اے کنکریٹ پمپ جیڑا اس کی واش وغیرہ کیتا نے، تکن لگے ہو۔ اور ہن تساں کی جناب اینڈ نا ویو دسنے آں کہ کیا صورتحال ہے۔ جی جناب، تے فائنلی تساں تکن لگے ہو کہ پہلے تساں کی دسیا سی کہ ٹرمپٹ پلیٹاں آلے جیڑے نا پائپ او لان لگے ہن، اور اس لے تساں تکن لگے ہو کہ ٹاپ آلی سائیڈ پر جناب، جیڑا سائیڈ وال ہے نا، اس نیاں دوواں سائیڈاں پر پائپ جیڑے نا بہت زیادہ لگی گئے ہن۔ اور لگنا یہ ہے کہ صبح جناب فرسٹ ٹائم جیڑا نا اسلام گڑھ سائیڈ پر چوتھا سیگمنٹ جیڑا نا او مکمل ہوئی جاسی۔ تکنے پے ہونے، بلکہ پائپاں نے اندر ہن بلیک پائپ نے جیڑے او وی پوان لگے ہوئے ہن۔ پارلی سائیڈ اجے جیڑا نا او اس سائیڈ پر تھوڑا جہا کم رہنا پیا، لیکن لگنا یہی ہے کہ راتی لگنا کہ 11، 12 بجے تک اگر کم کیتا نا تے اے سارا سٹیل جیڑا نا ادھروں فائنل ہوئی جاسی۔ اور فیر کل جیڑا نا سریے آلی ٹیم جیڑی ہے او ساری میرپور سائیڈ آئی جاسی، کیونکہ میرپور سائیڈ پر وی جناب اسے سپیڈ نال کم چلسی انشاءاللہ۔ اسلام گڑھ سائیڈ پر تساں ٹاپ نا ویو تکن لگے جناب، اس لے سپیشل ویو تساں دسی رہیا واں کہ جناب جیڑا چوتھا سیگمنٹ ہے نا، اس نے جناب ٹاپ نا جیڑا سریا ہے او فائنل ہوئی گیا ہے، اور جناب اس نے پائپ وغیرہ وی لگی گئے ہن۔ اور انہاں پائپاں نے اندر جناب ہن بلیک پائپ پانے پے، اے تساں کی پتہ نہیں کیاں پانے۔ تے اے جناب ساری صورتحال سی، اور انشاءاللہ کل جیڑا ہے نا اس سائیڈ پر کنکریٹ ہوسی۔ کیا جا لگا تساں کی اے جناب سارا ویو اور ساری صورتحال جیڑی ہے نا میں تساں کی دسی ہے۔ اور سٹے کرنے نا مقصد وی ایسی کہ جتنی تیزی نال اے سریا نا کم کنٹینیو سی نا، لگنا یہ سی کہ جناب اج راتی فائنل کری چھوڑسن، اور لگنا یہ ہے کہ اج مکی جاسی اور صبح فرسٹ ٹائم جیڑا نا چوتھے سیگمنٹ نی کنکریٹ سٹارٹ ہوئی جاسی، اور انشاءاللہ کل ساڑے میرپور وی چوتھا سیگمنٹ جیڑا او سٹارٹ ہوسی۔ تے ادھر نی ساری صورتحال انشاءاللہ تساں کی دساں۔ تے اسے نال میکی ہن اجازت۔ تے اے جناب تازہ ترین صورتحال تساں نال شیئر کیتی ہے۔ تے اپنیاں دعاواں وچ میکی لازمی یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔